السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی جنوں تے نال نال تہاکوں ݙسیندے جنوں کہ کیا تھیندا پیا۔ سردی، سب توں پہلے میں تہاکوں ݙیواں پالے دا حال۔ سردی شدید تھی ڳئی ہے۔ ملک دے جیڑھے بالائی علاقے ہن، اتھاں سردی، خاص طور تے گلگت بلتستان دے وچ، سکردو ہووے، گلگت ہووے، ول بلوچستان وچ قلات ہووے، کوئٹہ ہووے، اسلام آباد دا درجہ حرارت وی پچھلے کئی ݙینہاں توں 3 ڈگری سینٹی گریڈ تک ڈھاندا پئے۔ سردی شدید ہے۔ خبریں چوں وݙی تے اہم خبر، جیڑھی چنڳی خبر آکھ سڳدے ہیں، او ہے پٹرولیم مصنوعات دی قیمتیں دے وچ کمی کیتی ہے حکومت نے۔ خاص طور تے پٹرول دی قیمت وچ 9 روپے کمی تھئی ہے تے ڈیزل دی قیمت وچ 4 روپے 79 پیسے، لڳ بھڳ پورے 5 روپے دی کمی تھی ہے۔ اوندا فائدہ ظاہر ہے تھیسی عوام کوں۔ پٹرول دی قیمت وی جیڑھی اوگرا دو سمری بھیجی اوگرا نے، او تقریباً اتنی ہی ہے، 4.75، 6 روپے پٹرول سستا کرݨ دی سمری ارسال کیتی ڳئی، لیکن حکومت نے پورا ریلیف ݙیوݨ دی بجائے محض 2 روپے دا ریلیف ݙے کے جان چھڑوائی ہے۔ اے صورت حال پٹرولیم مصنوعات دے قیمتیں دی۔ ایں توں علاوہ سینیٹ دا اجلاس ہے اڄ، قومی اسمبلی دا اجلاس ہے۔ سینیٹ دے اجلاس دے وچ اڄ جیڑھی اہم ڳالھ ہوسی، او پرائیویٹ ممبر ڈے ہے تے پرائیویٹ ممبر بل جیڑھے ہن، او آندے پئن۔ ظاہر ہے تمام اراکین جیڑھے ہن، او بل گھن کے آ سڳدن، کوئی اپروو بل کوئی نہیں، لیکن پرائیویٹ ممبر بل اڄ اچھے خاصے ترے درجن توں وی اتے بل جیڑھے ہن، اڄ ایوان بالا وچ پیش کیتے ویسن۔ کل پاکستان پیپلز پارٹی دا یوم تاسیس ہا۔ ایں موقع تے بلاول بھٹو زرداری نے باقاعدہ خطاب کیتے تے ہک واری ول ایں ڳالھ دے تے زور ݙتے کہ این ایف سی ایوارڈ تے 18ویں ترمیم دے وچ تبدیلی دی کوشش بھا نال کھیݙݨ دے مترادف ہے۔ اختیار دے نال ذمہ داری وی ہوندی ہے، جیکوں اساں ادا کرݨ کیتے تیار ہیں۔ ملکی مشکلات مل کے ختم کرݨ چاہندے ہیں، ہر قربانی ݙیوݨ کیتے وی تیار ہیں۔ وفاق کوں کمزور کرݨ آلے کہیں فیصلے کوں وی کہیں صورت اچ قبول نہ کیتا ویسی۔ بلاول یوم تاسیس دے جلسے اچ خطاب کریندے پئے ہن۔ کل ہی پیپلز پارٹی دا یوم تاسیس ہا تے کل ہی خبراں آوݨ شروع تھی ڳئن کہ جی گورنر خیبر پختونخوا جیڑھے ہن، انہیں کوں ہٹایا ویندا پئے تے اوندی جاہ تے کوئی پنج چھی نام ہی سامݨے آ ڳئے ہن۔ آفتاب شیر پاؤ دا ناں سامݨے آیا، پرویز خٹک دا ناں سامݨے آیا۔ جناب عالی، ایں توں علاوہ امیر حیدر خان ہوتی دا ناں سامݨے آ ڳیا۔ اے ڳالھ وی ذرائع ݙسی ہے کہ اگر انہاں ناویں تے اتفاق نہ تھیا تاں، اگر کہیں سیاستدان دے ناں تے اتفاق نہ تھیا تاں لیفٹیننٹ جنرل ریٹائرڈ غیور تے لیفٹیننٹ جنرل ریٹائرڈ خالد ربانی دے ناں وی زیر غور ہن۔ اے خبراں جناب کل ذرائع نال آیاں ہن، لیکن اے خبر وی آئی ہے کہ جی پہلی جیڑھی ترجیح ہے او ایہو ہے، اگر گورنر راج لڳیا وی سہی تاں پہلی ترجیح ہوسی کہ فیصل کریم کنڈی جاری رکھن اپݨی گورنرشپ تے باقی معاملات کوں ݙیکھن سنبھالن۔ وزیر مملکت ٹی وی تے بیان ݙتا، انہاں نے وی آکھیا جی وفاقی حکومت غور کریندی پئی ہے کہ گورنر راج گھن کے آیا ونڄے۔ ٻیاں خبراں اے وی آندیاں پیاں کہ گورنر سندھ کوں وی تبدیل کرݨ دا سوچا ویندا پئے۔ تے نال نال ہک خبر نجم سیٹھی صاحب اے ݙسی ہے کہ جی جیڑھے ویلے پیپلز پارٹی کوں انہاں نے کشمیر دی حکومت ݙتی ہے، تاں اوں ویلے ہی اے فیصلہ تھی ڳیا ہا کہ خیبر پختونخوا دا جیڑھا نظام کتاب ہے، اے صحیح نہیں چلدا پیا۔ ظاہر ہے پی ٹی I اتھاں حکومت دے وچ ہے تے پی ٹی I دے حکومت کوں وفاق نال چلݨ تے مسائل ہن، مشکلات ہن، معاملات ایں طرح دے ہن کہ اتھاں اپݨی حکومت گھن کے آندی ونڄے، کیونکہ حالات برادری دا مسئلہ ہے۔ صورتحال ایں طرح دی موجود ہے جو اتھاں گورنر راج نافذ کر کے حکومت چلائی ونڄے۔ اے ہئی ڳالھ۔ باقی بلاول بھٹو کل آئینی عدالتیں دے اتے وی الاݨن۔ انہاں آکھیے جو آئینی عدالتاں انصاف کریسن تے متفقہ آئینی ترمیم ساݙی خواہش ہے، لیکن پارلیمان اکثریت نال کم کیتا تاں پارلیمان ہی نظرثانی کر سڳدی ہے۔ پارلیمان دا کوئی وی کم کہیں وی عدالتی فورم تے ختم نہیں کیتا ونڄ سڳدا۔ آئینی عدالتاں پارلیمان نے بݨائن تے پارلیمان ہی انہاں عدالتاں کوں ختم کرݨ دی مجاز ہے۔ عدالتیں دا دائرہ اختیار کوئی نہیں جو او پارلیمان دے کیتے ڳئے فیصلے کوں کالعدم قرار ݙیون، ریورس کرن یا پارلیمان دے دائرہ اختیار دے وچ کوئی مداخلت کرن۔ اے ڳالھ جناب تھئی ہے۔ انہاں اے وی آکھیے جو آئین سازی عوامی نمائندیں دا حق ہے، غلط یا صحیح ہے، اے فیصلہ کرݨ وی عوام دا اختیار ہے، کہیں عدالت دا کوئی اختیار کوئی نہیں۔ اے ہن سئیں خیر خبراں، باقی حال حویلہ معاملات سارے راجدھانی دے وچوں تہاکوں اڳلی راجدھانی دی کہاݨی وچ ݙیسوں۔ فی الحال تہاݙے کولوں گھندے پئے اجازتاں۔ ویندے ویندے درخواست ایہا کریسوں کہ ایں ولاگ کوں تساں شیئر کر چھوڑے، بھاویں یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو، بھاویں فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو، بھاویں ٹک ٹاک تے، تے بھاویں ٹویٹر یعنی ایکس تے۔ یوٹیوب تے چینل وی سبسکرائب کر چھوڑے۔ اڳلے ولاگ تک رب سوہݨا۔